سارے سڄݨ ٻیلی بالکل ٹھیک ٹھاک تے خوش باش ہوسن۔ جیویں جو دوستو تہاکوں پتہ ہے کہ پل باگڑ تے دوستیں دا ہمیشہ ادبی دوستیں دا کٹھ رہ ویندے، گپ شپ رہ ویندی ہے، دوست آئے ڳئے رہندن۔ اے ہک پل باگڑ دے اتے اساں ہک اپݨا ادبی رونق بݨائی ہوئی ہے۔ تاں دوستیں دیاں محبتاں ہن، اپݨا ٹائم کڈھ کراہیں، قیمتی ٹائم کڈھ کراہیں جیڑھا ساݙے کولوں اتھاں تشریف گھن آندن۔ تے دل آہدا پیا ہے کہ دوست آئے ٻیٹھن، چلو انہاں توں فائدہ چا کراہیں تے لائیو تھوڑا جیہاں پروگرام کر گھنوں۔ جناب ہن مشتاق ناز باگڑی سئیں ہوݨی، مشتاق ناز باگڑی سئیں ہوݨی دی پچھلے ݙینہواں کتاب وی آئی ہے وکھرے ویڑھے۔ خوبصورت لکھاری ہن، خوبصورت شخصیت ہن سئیں ہوݨی۔ مشتاق ناز باگڑی سئیں، کیا حال ہے حضور؟ جی الحمدللہ، اللہ پاک شکر ہے۔ ٹھیک ہو، مزاج ٹھیک ہن؟ اللہ پاک دا کرم بھی، خیر خیر۔ انہیں دے نال ہن سئیں ظفر اسرا سئیں ہوݨی، جنہاں دا تعلق سرائے سدھو نال ہے۔ سوہݨے دل دے تے سوہݨی شخصیت دے تے سوہݨی قلم دے وارث ہن۔ سئیں ظفر سئیں، کیا حال ہے؟ الحمدللہ، اللہ ٹھیک ہو، مزاج ٹھیک ہن، طبیعت ٹھیک ہے سئیں ہوݨی دی؟ کرم ہے رب جلیل۔ اتے نال ہی انہاں دے ہن سئیں صفدر اسرا سئیں ہوݨی۔ صفدر اسرا سئیں ہوݨی ساݙی خوبصورت سہیلی ہے، محبتیں بھریا یار ہے، ساݙا یار ہے، غار ہے۔ سئیں کیا حال ہے جناب؟ الحمدللہ، خیر خیریت۔ ٹھیک ہو، مزاج ٹھیک ہن، سیٹ ہو، طبیعت ٹھیک ہے سئیں؟ الحمدللہ۔ کیا کہ ہݨ تھی فریدا شاد ول، جھوکاں تھیسن آباد ول۔ اے نین نہ واسی ہک مݨی۔ تاں ڳالھ اے ہے کہ جݙاں دوستیں دا، اینجھے دوستیں دا کٹھ ہووے، جیڑھے خالصتاً شاعر حضرات، تے اتھاں ول او کلام وی لازمی چلݨا ہوندے سئیں۔ تے میں اڄ دی محفل دا آغاز اپݨے کلام توں کریساں، آپ توں کریساں کہ بھل بھلیاں ہونجن سنگ سنگتیں، اغیار بیمار تھی ویندن۔ بھل بھلیاں ہونجن سنگ سنگتیں، اغیار بیمار تھی ویندن۔ جے سنگتی سنگ نہ ہوون تاں سنگدار بیمار تھی ویندن۔ جھٹ رس پوون، منہ نہ ٻولن، بیمار بیمار تھی ویندن۔ ہݨ ول آ زاہد ٻاجھ تیݙے، تیݙے یار بیمار تھی ویندن۔ تے ایویں نال ظفر سئیں ہک ٻیا بند ہے کہ کوئی ونڄ آکھے اڄ حاکم کوں، کیتئی ظلم رعایا مر ڳئے۔ کوئی ونڄ آکھے اڄ حاکم کوں، کیتئی ظلم رعایا مر ڳئے۔ نوی ترس کیتا مظلوم اتے، ہئی کہیں دا ڄایا مر ڳئے۔ اور ایکوں مار کے تیکوں کیا مل پئے، ایویں پاپ ای چایا مر ڳئے۔ تیݙا زاہد تیݙے شہر دے وچ جیڑھا ول نئیں آیا مر ڳئے۔ تاں دوستو، ایں جیڑھا ہݨ 23 تاریخ آندی پئی ہے، پروگرام ہے سئیں حضرت بابا داد شاہ بخاری سئیں رحمت اللہ علیہ دا عرس مبارک، اوندے سالانہ، اوندے اتے پروگرام وی ہوندے، خوبصورت مشاعرہ ہے۔ وار بݨسی جمعرات دی، خمیس دا ݙینہہ، یعنی کہ خمیس شام دا، رات دا، جمعرات دی رات ہوسی، تاں عشاء دے ٹائم کوں خوبصورت مشاعرہ ہے۔ اوں مشاعرے دے وچ وی کافی سارے دوست، یعنی کجھ ملتان توں ہن، نال کوٹ ادو توں، مظفر گڑھ توں، اتھوں وی دوست کافی سارے شامل ہن۔ بڑے زور شور دا مشاعرہ ہے۔ اے کانڈھا وی نال میں کہ سئیں دوستیں کوں ݙتی ونڄوں۔ تے اساں ہݨ اپݨے پروگرام دا آغاز کرینے ہیں۔ جناب، آغاز تاں میں اپݨے کلام توں کر ݙتا، تے صفدر اسرا سئیں ہوݨی والے پاسے ویندے ہیں، انہیں کوں آہدے ہیں اپݨا کلام پیش کریسن۔ سئیں صفدر اسرا صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کہ کیتا کرتا ساری زندگی دا ہک جھٹ اے، سڄݨ نہ موڑیا کر۔ واہ واہ۔ دل رکھ کے امدا آس تیرے پچھاں، خالی نہ اینوں موڑیا کر۔ تے اوہو صفدر ہاں جیندی ٻانہہ تے سمداں۔ انج خون نہ یار نہ چوڑیا کر، بھانویں بے شک سڄݨ سلام نہ ݙے، اکھیں بھر کے تک چھوڑیا۔ ہائے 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 ہائے۔ ہائے ہائے۔ واہ واہ، کیا بات ہے سئیں، کیا بات ہے۔ بسم اللہ۔ کہ اساں کݙاں کوئی پھٹݨ دا ناں لیا ہے، ڳلاں آپ کریندا وتنا ہیں۔ واہ۔ ساݙے پیار دے چݨے ہوئے ککھاں نوں کیوں سڄݨ سڑیندا وتنا ہیں۔ ساتھوں ݙس تاں سہی کہیں نفرت آئی ہے، کیوں یار چھڑیندا وتنا ہیں، جیڑھے ہاں تے صفدر سمدا ہے، اتھوں وال کٹیندا وتنا ہیں۔ واہ، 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 واہ۔ بالکل ہی نواں ݙوہڑا۔ واہ۔ کہ چٹے کپڑے ساݙے ویکھ نہ دلبر، اساں اندروں ودیاں کھادے۔ چٹے کپڑے ساݙے ویکھ نہ دلبر، اساں اندروں ودیاں کھادے۔ اساں محض غریب تے کنگلے ہائیں، ڳل سچی پیاں تینوں آہدے۔ واہ۔ تے اساں لڑ نئیں سڳدے، کمزور جو ہائیں۔ کریں بے شک جتنے وعدے، ساری زندگی صفدر غربت دے، جو سانوں گیلݨے پئے ڳئے گادھے۔ واہ، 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 بہت خوب۔ کہ جیویں یا کیویں گزردی تاں پئی اے۔ چلو تیری ساتھوں پھٹ کے سردی تاں پئی اے۔ ݙنگ تھوڑے جیسے تیتھوں نکھڑ کے صفدر، باقی مینوں زندگی نظردی تاں پئی اے۔ واہ، واہ، واہ۔ کہ اے صفدر اسرا سئیں ہوݨی اپݨا خوبصورت کلام پیش کریندے پئے ہن سئیں کہ اساں وکدے ہیں ساکوں ویچ وٹا، کہیں حال ادھارے نہ ویچیں۔ کیا بات ہے۔ اساں وکدے ہیں ساکوں ویچ وٹا، کہیں حال ادھارے نہ ویچیں، ساݙیاں نندراں ویچیں بے مل کر، ساݙے خان جڳارے نہ ویچیں۔ اور ساݙی ریت رواج دی پارت ہئی، بے شول اشارے نہ ویچیں، ساکوں ویچیں زاہد ویچ چھوڑیں، ساݙے نین وچارے نہ ویچیں۔ مشتاق ناز باگڑیاں سئیں ہوݨیں والے پاسے آندے ہیں، انہاں کولوں اپݨا کلام سݨدے ہیں۔ سئیں مشتاق ناز باگڑی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ پاک ملایا ہے مسے سڄݨاں نوں، ساری زندگی پھٹݨ نہ ݙیساں۔ واہ۔ انہاں دے چیساں بھار میں جیندیاں تائیں، کہیں موڑ تے ہٹݨ نہ ݙیساں۔ تے بھاویں میں تے ݙنگ ہوسن تنگیاں دے، انہاں دی کائی شے وی کھٹݨ نہ ݙیساں۔ گڈی انج گھساں نال میں سنگت دیاں، وت جیندے تائیں چھٹݨ نہ ݙیساں۔ واہ، واہ، واہ۔ مہربانی۔ کہ ساݙے سر دے وال سفید ہو ڳئے، تینوں نہ سمجھا سمجھا کے۔ توں شروع توں لے کے اڄ توڑی رہی اپݨی سڄݨ انا تے۔ واہ۔ توں ہک ݙینہہ چن پچھتاوݨا ہے، چیتا جدݨ امسی جا تے، دھائیں مار کے ناز نوں یاد کریسیں، در در دی ٹھوکراں کھا کے۔ واہ، واہ، واہ۔ کہ ساݙے کاݨ تاں اندر دے میلے ہائے، کسے ہور دی وچ وچ تاں۔ واہ۔ انج پڑیو جگر چ درد نہیں جاندا، ایݙی ظالم ہجر دی سانگ آئے۔ میرے بن استاوے ناز لیا ہے، ودے غیر دی ݙیندے بانگ آئے۔ ہائے کاغذی پھل خوشبو کوئی نہ آئے، انج شکل گلاب دے وانگ آئے۔ واہ، واہ، واہ ناز صاحب، واہ، واہ۔ اے مشتاق ناز باگڑی سئیں ہوݨی اپݨا کلام پیش کریندے پئے ہن۔ تے میں ہݨ دعوت ݙیساں جناب ظفر اسرا سئیں ہوݨی کوں۔ بسم اللہ حضور۔ مہربانی جناب عبدالرزاق زاہد صاحب۔ بس صرف دو ݙوہڑے جی۔ سئیں۔ مینوں دھپ غربت دی بہتر ہے، لٹ مار آلے بخت دی چھاں توں۔ واہ۔ مینوں دھپ غربت دی بہتر ہے، لٹ مار آلے بخت دی چھاں توں۔ بݨے قائم ضمیر کھاویں حق نہ کہیں دا، ایہو سبق ݙیا ہے پیو ماں توں۔ واہ۔ بھاویں تھوڑی چا ݙیوے، اللہ عزت دی ݙیوے۔ کڈھاں جملے آپ زبان توں، بݨ ایہو جیہا پچھوں ملخ رووے، ٹرے جݙݨ وی ظفر جہاں توں۔ واہ، واہ، واہ۔ مہربانی سائیں۔ واہ، شعر جی۔ کہ چلو کملیاں توں تیری جند چھٹ ڳئی ہے، ساݙے جیہے جداں جھلنی دسیں۔ ساݙے وانگوں ہجر فراق دے شینہہ نوں، تیرے اڳوں جداں ٹھلنی دسیں۔ نت پیار پریت دے کاغذ تے پیغام جے گھلنی دسیں، تیرا وت وی ظفر میں سائیں بݨساں، کھلی ٻانہہ جداں ملنی دسیں۔ واہ۔ مہربانی سر۔ اے سئیں ظفر اسرار سئیں ہوݨی ہن۔ اساں چند منٹ دی محفل سجائی ہے، دوستیں دے نال گپ شپ کیتے۔ تے ایویں ہی زندگی رہی تاں محفلاں سجیندے رہ ویسوں، گپ شپ کریندے رہ ویسوں۔ ایں وقت اپݨے میزبان عبدالرزاق زاہد کوں ݙیسو اجازتاں۔ اللہ سوہݨے دے حوالے۔